ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى قېرىنداشلار. ئاللا ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتىنى خەيرلىك قىلسۇن. بۇندىن كېيىن ئۆتىدىغان ئەتىسى، ئۆگۈنىسى، كېلەچىكى، ئاخىرىتى ھەممىسىنى خەيرلىك قىلىۋەتسۇن، ئۇلۇغ ئاللا ئىگەم. بۈگۈن دۈشەنبە كۈنى، ئەسلىدە ھەر كۈنى ئەتىگىنى بولاۋاتقان، يەنى ئامال بار شۇنداق بولاۋاتىدىغۇ. فېيسبۇك قۇرئان ھالقىمىز قۇرئان سۈرىلىرىنىڭ كىمنىكى، يەنى مۇستافا ئىسلام ئوغلىنىڭكى يازغان كىتابى بۇ، خوجىمىزنىڭكى. شۇ كىتابنى بىزنىڭ باتۇر قېرىندىشىمىز، باتۇر قاراخانلى قېرىندىشىمىز ئۇيغۇرچىغا تەرجىمە قىلغان. ئۇيغۇرچىسى بىزنىڭ ئۆيدە قاپتۇ. لېكىن مەن بۈگۈن سىلەرگە بۇ ئەپتىن، يەنى تېلېفوندىن سۆزلەيمەن بۇ دەرسنى. ئەزانمۇ چىقتى. شۇنداق بولسىمۇ، بىز دەرسىمىزنى داۋاملاشتۇرۇۋېرىلى، قېرىنداشلار. ئىستانبۇلنىڭكى خۇپتەن نامىزىغا ئەزان توۋلاندى. باتۇر قاراخانلى، نېمىدە ئىزدىسەڭلار، فېيسبۇكتا ئىزدىسەڭلار، ئەندەر قاراخانلى دېگەن قېرىندىشىمىز، شۇ قېرىندىشىمىز تەرجىمە قىلغان. بۇ كىتابنى، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى، بۇ تۈركچە ئەسلى كىتاب. بۇ 22-باسقى ئىكەن. ئەقەبە ۋەقپى يايىنلىرى تەرىپىدىن، يەنى نەشر قىلىنغان. بىز تېخى ئۇنى 30-40 پارچە قىلىپ باستۇرۇپ، سىناق نۇسخىدا تارقىتىپ قىلدۇق. ئەمدى ھازىر شۇ جانلىق دەرس، سىن دەرس قىلىپ، فېيسبۇك قۇرئان ھالقىمىزنىڭكى قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى سىن دەرسى قىلىپ مېڭىپ، ھازىر 62-سۈرە، قۇرئان سۈرىلىرىنىڭ نازىل بولۇش تەرتىپى بويىچە كەلدۇق. مەن بۇ 62-سۈرىنىڭ ئىسمىنى مەن يېزىپ قوياي. قەدىرلىك قېرىنداشلار، 62 دېدىم. كەھف سۈرىسى. كەھف. ئەسلى ئۆيدە قىلسام بولاتتى، ئەتىگەنلىككى كىتاب بىلەن، ھازىر شۇ قولىمىزدا زامانمۇ تەرەققىي قىلدى. تېلېفونلار بار، مۇشۇ تېلېفون ئارقىلىق مەن دەرسنى قىلىۋېرىمەن. چۈنكى كۈندە قىلىۋاتقان بىر ئىشنى توختاپ قالسا، كۆڭۈل ئۇنىمايدىكەن. ئۇنىڭ ئۈستىگە سائەت 8:30دا بىزنىڭكى توپقاپى قۇرئان ھالقىمىزدا سۈرە فاتىرنىڭ 38-ئايىتىنى بىلەن قۇرئان ھالقىمىز بار، تۈرك دوستلىرىمىز بىلەن قىلىپ كېلىۋاتقان. ئۇنىڭغا يېتىشمىسەك بولمايدۇ. شۇڭا سۈرە كەھف بىراز ئۇزۇن سۈرە ئىكەن. ھەم بۇنىڭدىن چىقىرىلىدىغان دەرس، ئەمدى بىز بۇرۇن ھەر جۈمە كۈنى سۈرە كەھفنى ئوقۇسا، ساۋاب بولىدۇ، ساۋابى بەك چوڭ، كاتتا دەپ ئاڭلاپ كەلگەن. دېمىسىمۇ سۈرە كەھفنى مەنىسىنى چۈشىنىپ ئوقۇساق، ساۋابىنىڭ قانداق كاتتا ئىكەنلىكىنى بىز ھازىر ئۆگىنىپ ئۆتەيلى. بۇ سۈرە زادى نېمە دېمەكچى بىزگە؟ ئاللا سۇبھانەھۇ تائالا قۇرئان كەرىمدە بۇ 62-قېتىم بۇ سۈرىنىڭ نازىل بولغان سۈرىلەرنىڭ بۇ تەرتىپ بويىچە كېلىپ، كەھف سۈرىسى كەلگەن چاغدا بىزگە نېمە دېيىلمەكچى، بۇ توغرۇلۇق بىراز تەپەككۇر يۈرگۈزۈپ، ئۇستاز بۇنى قەلەمگە ئاپتۇ. بىز ئۇنىڭدىن ئىستىپادە پايدىلىنىپ، بىز بۇنى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلدۇق. شۇڭا ھازىر ئۇيغۇرچىسىنى سىلەر بىلەن بىرگە ئورتاقلىشىمەن، قېرىنداشلار. سۈرىدىكى، سۈرە كەھف، كەھف، مەيەردە بىر ئىنى مەن ئارتۇق ئېلىپ قويۇپتىمەن، ئۇنى قايتا يازساقمۇ بولىدۇ. سۈرە يەنى بىزنىڭ ئۇيغۇرچە بۆلە، يەنى ئوسمانلىجە قەدىمكى، يەنى ئوسمانلىجىغا بەنزىيور. شىمدى سۈرە كەھف، 62-ئايەتتىن باشلىدۇق. بىسمىللاھىررەھمانىررەھىم. يا ئاللا، تىلىمنى قۇرئانغا، قۇرئاننى ئاسان چۈشىنىدىغان ۋە سۆز تىلىمدىكى تۈگۈنلەرنى يېشىۋەتسەڭ، سۆزلىگەن بۇ جانلىق دەرسنى ئاڭلىغانلارمۇ ئاسان چۈشىنىدىغان قىلىپ ئەتكەيسەن، يا ئاللا. سۈرە، يەنى غار مەنىسىنى بىلدۈرىدىغان كەھف ئىسمىنى 13-دىن 20-ئايەتلەرگىچە بولغان ئايەتلەردە بايان قىلغان ئەسھابى كەھف، يەنى غار ئەھلى قىسسىسىدىن ئالغان. سۈرە نازىل بولغان ۋاقىتتىن باشلاپ بۇ ئىسىم بىلەن ئاتالغان. بارلىق تەپسىر، سىيەر ۋە ھەدىس مەنبەلىرىدە بۇ ئىسىم بىلەن ئاتىلىپ كەلگەن. سۈرە مەككە دەۋرىنىڭ ئاخىرقى مەزگىلىدە نازىل بولغان بولۇپ، دەسلەپكى تەرتىپلەردە غاشىيە، نەھىل سۈرىسى ئارىسىغا تىزىلغان. نەھىل سۈرىسىنىڭ نازىل بولۇش تارىخى بۇ سۈرىدىن بىر ئاز كېيىنكى مەزگىلگە توغرا كېلىدۇ. چۈنكى نەھىل سۈرىسىنىڭ 118-ئايىتى ئەنئام سۈرىسىدىن كېيىن نازىل بولغانلىقىنى كۆرسىتىپ بەرمەكتە. كەھف سۈرىسى جابىر بىن زەيد تەرتىپىدە غاشىيە، شۇرا سۈرىسى ئارىسىغا تىزىلغان. بارلىق تەرتىپلەردە غاشىيە سۈرىسىنىڭ مەزكۇر سۈرىنىڭ ئالدىغا تىزىلىشى دەل جايىدا بولغان. جابىر تەرتىپىدە بۇ سۈرىدىن كېيىن تىزىلغان شۇرا سۈرىسىنىڭ ئورنى توغرا بولمىغان. چۈنكى بۇ سۈرە ھا مىم ئائىلىسىگە تەۋە بولۇپ، بۇ سۈرىلەر رىسالەتنىڭ 12-يىلىدا نازىل بولغان. بۇ مەزمۇنلار، بۇ مەلۇماتلار ئاساسىدا كەھف سۈرىسىنى قۇرەيش بايقۇتىدىن كېيىن، يەنى دەۋەتنىڭ 9- ياكى 10-يىلىدا نازىل بولغان دەپ قاراشقا بولىدۇ. يەنى دەۋەتنىڭكى بىز 9- ياكى 10-يىلىدا ھازىر. يەنى 10 يىل مەككە دەۋرىدىكى 10 يىل ئۆتەپ كەتتى. بىز شۇ 62-سۈرىدە 10-يىلغا كەلدۇق ياكى 9-يىلغا كەلدۇق دېگەن گەپ. سۈرە ئاللاھ ئىنسان ئارىسىدىكى قوش دىنىيلىك مۇناسىۋەتنى ئاساسىي تېما قىلغان. يەنى ئاللاھ ئىنسان ئارىسىدىكى مۇناسىۋەت ئاساسىي تېما قىلغان. بىر تەرەپتىن ياراتقۇچى، يارالغۇچى ئارىسىدىكى ماھىيەت پەرقى تەكىتلەنگەن بولسا، يەنە بىر تەرەپتىن ئىنساننىڭ مەۋجۇت بولۇشىدىن تارتىپلا فىترىتىدە بار بولغان رەببىگە موھتاج بولۇشتىن ئىبارەت فىترىي ھەقىقەت بايان قىلىنغان. يەنى ئىنساننىڭ تەبىئىتىدىكى فىترەت دېگەن گەپ بەلكىم بەزىلەرنىڭ يېڭى بولۇشى مۇمكىن. ئىنساننىڭ تەبىئىتى، ئاللانىڭ بېكىتىۋەتكەن تەبىئەت دېگەن گەپ. يەنى فىترىتىگە ماس، تەبىئىتىگە ئۇيغۇن دېگەن مەنىدە چۈشەنسەڭلار بولىدۇ. بۇ سەۋەبتىن سۈرە مەۋجۇدىيەتنىڭ ئەڭ ئۈستىنى بولغان ئاللاھنىڭ مۇتلەقلىقى بىلەن باشلىنىپ، پەيغەمبەرلىكنىڭ ئەڭ ئاخىرقى نۇقتىسى ھەزرىتى مۇھەممەدنىڭ بەشەرىي، يەنى ئىنسانىي تەبىئىتى بىلەن ئاخىرلاشقان. سۈرە قۇرئاندا ھەمدۇسانا بىلەن باشلانغان بەش سۈرىدىن بىرى بولۇپ، بۇلار فاتىھە، ئەنئام، كەھف، سەبە ۋە فاتىر سۈرىلىرىدىن ئىبارەت. سۈرىدىكى ھەمدۇسانانىڭ سەۋەبى ۋەھىيدۇر. ۋەھىي ئاللاھنىڭ ئىنسانغا قىلغان ئىلتىپاتى، بۇ سەۋەبتىن بۇ بۈيۈك نېمەت ئۈچۈن ئاللاھقا ھەمدۇسانا ئېيتىش كېرەك ئەمەسمىدى؟ بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھىللەزى ئەنزەلە ئەلا ئەبدىھىل كىتابە ۋە لەم يەجئەل لەھۇ ئىۋەجا. سەدەقەللاھۇل ئەزىم. جىمى ھەمدۇسانا بەندىسىگە ئۆزىدە ھېچقانداق قىڭغىرلىق، ئىختىلاپ، زىددىيەت بولمىغان بۇ ئىلاھىي ھىدايەت نامىنى نازىل قىلغان ئاللاھقا خاستۇر. يەنى ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن، ئەلھەمدۇ. ئاللاغا نېمە ئۈچۈن ئەلھەمدۇ دەيدىغانلىقىمىزنى، ھەمدە ئېيتقانلىقىمىزنى مۇ يەردە دەپ بېرىپتىمەن. سۈرە ھەمدۇ سانادىن كېيىنلا تەۋھىد ھەققىدە توختىلىپ، ئاللاھنىڭ بالىسى بار دەپ بۆھتان چاپلىغۇچىلارغا ئاغزىدىن چىققان سۆزنىڭ دەھشىتى ئەسكەرتىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئايەتتە رەسۇلۇللاھقا نەسىھەت قىلىنغان، يەنى ئاللاھقا بۇنداق يامان بۆھتان چاپلىغانلارغا غەزەپ قىلىپ، ئۆزۈڭنى ھالاك قىلما، دېيىلگەن. بۇ ئارقىلىق رەسۇلۇللاھقا ئۇلار بۇنداق قىلىشىڭغا ئەرزىمەيدۇ دېيىلمەكتە. يەنى سۈرىنىڭ ئەڭ مۇھىم كەلىمىسى بىزنىڭچە 7-ئايەتتە ئورۇن ئالغان، ئىنسانلارنىڭ قايسىلىرىنىڭ ئەمىلى ئەڭ ياخشى ئىكەنلىكىنى سىناش ئۈچۈن جۈملىسىدۇر. كەھف سۈرىسىدە بايان قىلىنغان بۇ قىسسە ۋە مەسەلىلەرنىڭ پەردە ئارقىسىدىكى ھەقىقەت بۇ ئايەت بىلەن بايان قىلىنغان ئىلاھىي ئىمتىھاندۇر. سۈرە ئۆز ئىچىگە ئالغان قىسسە ۋە مەسەللەر ئارقىلىق قۇرئاندىكى سۈرىلەر ئىچىدە ئورۇن ئالغان سىمۋوللۇق تىل ۋە ئوبراز ئارقىلىق گەۋدىلەندۈرۈلگەن بايانلارغا كىشىنىڭ نەزىرىنى ئاغدۇرىدۇ، دىققىتىنى ئۇ يەرگە چېكىدۇ، تارتىدۇ. سۈرىدە كەھف قىسسىسى، ئىككى باغ ئىگىسى ھەققىدىكى مەسەل، يەنى كەھف قىسسىسى 13-ئايەتتىن 20-ئايەتكىچە بولغان ئارىلىقتا، ئىككى باغ ئىگىسى ھەققىدىكى مەسەل 32-ئايەتتىن 44-ئايەتكىچە، ئادەم ئىبلىس قىسسىسى 50-ئايەتتىن 53-ئايەتكىچە، مۇسا ئالىم بەندە، يەنى تىرناق ئىچىدە خىزىر مەسىلە، يەنى 60-ئايەتتىن 82-ئايەتكىچە ۋە زۇلقەرنەين مەسىلە 83-ئايەتتىن 98-ئايەتكىچە بولغان بۆلەكلەردە ئورۇن ئالغان. يەنى قۇرئان قىسسىلىرىنىڭ، مۇنداق قۇرئان قىسسىلىرىنىڭكى، ئەمدى قۇرئاننىڭكى 2000دىن ئارتۇق قىسسە، ئىنسانىيەتنىڭ تارىخى توغرۇلۇق، ئىنسان توغرۇلۇق، ئىنسان توغرۇلۇق ئايەتلەرنىڭ ئىچىدە شۇ قىسسەلەرمۇ بايان قىلىنغان. شۇڭا مۇشۇنداق قىسسەلەرنىڭكى قۇرئاندا بايان قىلىنىشىنىڭ مەقسىتى زادى نېمە دېگەن توغرۇلۇق مانداق توختىلىپتۇ. يەنە قۇرئاندا قىسسەلەر ھەققىدە توختالغاندا، قۇرئاننىڭ بىر تارىخ كىتابى، بىر جۇغراپىيە كىتابى ۋە ياكى بىر ۋەقەشۇناس قەلەمگە ئالغان ۋەقەنامە ئەمەس، بەلكى ھىدايەت كىتابى ئىكەنلىكىدىن ئىبارەت ھەقىقەت نەزەردىن ساقىت قىلىنماسلىقى كېرەك. قۇرئان قىسسەلىرى بايان قىلىنغاندا، تارىخىي ۋەقەلەرنىڭ ئىچكى سەۋەبىنى تەتقىق قىلىشنى، ئۇ ۋەقەلەرنىڭ بارلىققا كېلىش جەريانىنى ئېنىقلاشنى مەقسەت قىلمايدۇ. قۇرئان مەزكۇر ۋەقەلەرگە مۇناسىۋەتلىك نېمە، نېمە ئۈچۈن، قانداق، قەيەردە، قاچان ۋە كىم دېگەن سوئاللار ئۈستىدە ئىنچىكىلەپ توختالمايدۇ. ئەمدى بىر ئىنسان ئۈچۈن بۇ بەش سوئال بەك مۇھىم ئەمدىچۇ. ئەمما قۇرئان بۇ توغرۇلۇق بەك توختىلىپ كەتمەيدۇ دەيدۇ. تامام، ئۇنداق بولسا نېمىكەن؟ نېمە توغرۇلۇق توختىلىدىكەن؟ بۇ سەۋەبتىن قۇرئاندا بايان قىلىنغان ھەر قانداق بىر قىسسە ھەققىدە ئېنىق بىر تارىخ بېرىلمەيدۇ. ۋە قىسسە باش قەھرىمانلىرىنىڭ تارىخىي كىملىكى ئۈستىدە توختالمايدۇ. كۆپىنچە ئىسىملار ھەققىدە توختالمايدۇ. پىرئەۋن دەيدۇ، ئەمما بىز بۇ تىپىك ئىسىمنىڭ قايسى شەخسنى كۆرسىتىدىغانلىقىنى قۇرئاندىن بىلەلمەيمىز. ئەسھابى كەھف ھەققىدە توختىلىدۇ، لېكىن ئۇلارنىڭ ئىسمىنى تىلغا ئالمايدۇ. ئادەمنىڭ ئىككى ئوغلى دەيدۇ، ئىسىملىرىنى زىكىر قىلمايدۇ. ئادەمنىڭ ئايالى دەيدۇ، ئىسمىنى تىلغا ئالمايدۇ. ھەزرىتى نۇھنىڭ ئوغلى ھەققىدە بىر قەدەر تەپسىلىي توختىلىدۇ، لېكىن ئىسمىنى تىلغا ئالمايدۇ. ھەزرىتى ئىبراھىمنىڭ ئوغلىنى قۇربان قىلغانلىق ھەققىدە تەپسىلىي توختىلىدۇ، ئەمما قۇربانلىققا ئاتىغان ئوغلىنىڭ ئىسمىنى زىكىر قىلمايدۇ. ھەزرىتى ئىبراھىمنىڭ مۇقەددەس بەيتىنىڭ يېنىغا جايلاشتۇرغان زۇررىيەت، يەنى نەسلى، ئائىلىسى ھەققىدە توختىلىدۇ. بىراق بۇلارنىڭ كىم ئىكەنلىكى ھەققىدە توختالمايدۇ. ئىمراننىڭ ئايالى دەيدۇ، ئىسمىنى تىلغا ئالمايدۇ. لۇتنىڭ ھالاك بولغان قەۋمى ئىچىدە قالغان خوتۇنى ئۈچۈن كىنايە قىلغان ھالدا قېرى خوتۇن ئىبارىسى ئىشلىتىدۇ. ئىمانى ئۈچۈن قىيىن-قىستاق ئاستىدا جان بەرگەن خانىشى ئۈچۈن پىرئەۋننىڭ ئايالى دەيدۇ. ئەمما ئاسىيە دېمەيدۇ. قۇرئان بەزىدە ئىنچىكىلىك بىلەن ئايرىيدۇ. لېكىن بۇ ئايرىش شەخسنىڭ تارىخىي كىملىكىنى نەزەردە تۇتۇشتىن كۆرە، ھەقىقەتكە بولغان مەيداننى ئاساس قىلىدۇ. يەنى شەخس مۇھىم ئەمەس، ئۇلارنىڭ قىلمىشى. يەنى ماندا، ماندا، ماندا ئىنسانلار ئۆتكەن، بۇلار ما قىلمىشلارنى قىلغان، قىلغاچقا مانداق خاتا يولغا ماڭغان، خاتا ئىشنى قىلغاچقا، ئۇنىڭدىن ساۋاق ئېلىڭلار دېمەكچى. مەسىلەن، ھەر يەردە مىسىرغا ھۆكۈمرانلىق قىلغۇچىلارنى پىرئەۋن دەپ تىلغا ئالغان بولسا، ھەزرىتى يۈسۈپكە چۈشىگە تەبىر ئېيتقۇزۇپ، ئۇنى زىنداندىن چىقارغان كىشىنى مەلىك، يەنى پادىشاھ، ھۆكۈمدار دەپ ئاتايدۇ. بۇنىڭدىن مەلىكلەر نەسەب، جەمەت، خۇي ۋە پوزىتسىيە جەھەتتىن پىرئەۋن دېيىلگەن خانىدانلاردىن پەرقلىق كىشىلەر ئىكەنلىكىنى بىلەلەيمىز. تارىخىي مەلۇماتلارمۇ بۇنى تەستىقلىماقتا. قۇرئاندا كۆپىنچە ۋاقىتتا بىز ئۇنىڭ تارىخىي ياكى سىمۋول ئىكەنلىكىنى ئايرىيالمايدىغان ئوبرازلارمۇ ئىشلىتىلىدۇ. زۇلقەرنەين دەيدۇ، بۇ ئارقىلىق قوش مۈڭگۈزلۈك تاج كىيىۋالغانلىقى ئىما قىلىنغانمۇ؟ ياكى مەزكۇر ھۆكۈمدارنىڭ ھېكمەت ۋە ھۆكۈمنى شەخسىيىتىدە مۇجەسسەملەشتۈرگەنلىكىنى ئىپادىلەش ئۈچۈن بۇ ئوخشىتىش ئىشلىتىلگەنمۇ؟ ئەبۇ لەھەب دەيدۇ، ئەمما بىز قۇرئان ئەبۇ لەھەب دەپ ئاتىغان كىشىنىڭ ئىسمى ياكى لەقىمىنىڭ مۇشۇنداق ئەمەسلىكىنى بىلىمىز. قۇرئان ئەبۇ لەھەب، لاۋۇلدىغان ئوت پىرى دەپ ئاتىشى بىر كىنايە بولۇپ، ئۇنىڭ جەھەننەمگە باشلايدىغان بىر ھاياتنى تاللىغانلىقى ئىما قىلىنغان. ئۇنىڭ ئەسلى ئىسمى ئابدۇل ئۇززا. قۇرئان بۇ ئۇسلۇبى ئارقىلىق خاتا يولدا مېڭىۋاتقانلارغا ئىسىم مۇھىم ئەمەس دېمەكتە. ئاڭلىدىڭلارمۇ؟ نۇقتا، ئەڭ ئاخىرقى نۇقتا شۇ. ئاستىنى چىزىمىز. ئىسىم مۇھىم ئەمەس. يەنى لەنەتلەنگەن قەۋم يوق، لەنەتلەنگەن قىلمىش بار. شۇڭا ھېلىقى بىر قەۋم ھەممىسى جەھەننەمگە كىرىپ كېتىدۇ، ياكى بولمىسا بىز جەننەتكە كىرىمىز، بىز دېگەن جەننەتنىڭكى نېمىسى دېيەلمەيمىز. ئۇنداق بولغاچقا، شۇڭا ئاللا سۇبھانەھۇ تائالا نەزىرىدە بىر قەۋم، بىر مىللەت مۇھىم ئەمەس. پەقەت ئۇنىڭ قىلمىشى. مەسىلەن، يەھۇدىيلارنىڭ ئىچىدىمۇ نۇرغۇن ئىسلام ئالىملىرى ئۆتكەن. شۇنداقمۇ يا؟ مەسىلەن، نېمىنىڭكى، قۇرئان مەساجى دەپ بىر نېمىسى بار، تەپسىرى، مىئالى بار. ئەسەدنىڭكى، مۇھەممەد ئەسەد. ئەسلى ئۇ بىر يەھۇدىي، يەھۇدىي ئالىم، ئەمما مۇسۇلمان. ئۇنىڭكى ئەڭ ياخشى كۆرۈلگەن، ئەڭ ياخشى تەرجىمە قىلىنغان قۇرئان مىئالى، ئىنگلىزچە قۇرئان مىئالى دەپ، ئاشۇنداق بەك تۈركلەرمۇ ياخشى كۆرۈپ نېمە قىلىدۇ. دۇنيادا داڭقى بار. شۇڭلاشقا ئادەم بىلەن قىلمىشىنى ئايرىمىز. گۇناھ بىلەن گۇناھكارنى ئايرىمىز. ئاللا مۇ يەردە بىزگە شۇنى دېمەكچى. ئاشۇنى ئۆگەتمەكچى يەنى شۇ. شۇڭلاشقا ما يەردە دېيىلگەن، يۇقىرىدا دېيىلگەن گەپلەر قۇرئاننىڭكى، ئاشۇ قۇرئان، ئەرەبچە قۇرئاننىڭ ئىچىدە مۇنداق ئىسىملار تىلغا ئېلىنمىغان. ئۇ پەقەت ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئايالى ياكى بولمىسا ئوغلى دېيىلگەن، ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئوغلى دېيىلگەن، ئىككى ئوغلى دېيىلگەن، بۇلار ھېلىقى ئىسىملار ئۇ يەردە ئېلىنمىغان. ئەرەبچە تېكىستنىڭكى، قۇرئان كەرىمنىڭ ئەرەبچىسىدە ئۇنداق نەرسە يوق دېمەكچى. ئۇ ئارقىلىق تۆۋەندىكى كۆز قاراشنى ئىپادىلەپتۇ. سائەتمۇ 19:30، 19:34، يەنى 7دىن 34 ئۆتەپتۇ. شۇ قۇرئان زادى نېمە دېمەكچى دېگەننى ئايىغىنى سۆزلىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن دېمەككى، ئىسىم مۇھىم ئەمەسكەن. ئىسىم مۇھىم ئەمەس. ئۇندىن بىز نېمە دەرس ئالىمىز؟ ئۇلارنى دېمەكچى ئىكەن. شۇنداق. ئىسىم مۇھىم ئەمەس. چۈنكى قۇرئان ئىسىملار ھەققىدە ئەمەس، ئوبرازلارنىڭ پوزىتسىيە، مەيدانى ۋە خاراكتېرى ھەققىدە توختىلىدۇ. ئەبۇ لەھەب ئۆلىدۇ، ئەمما ئەبۇ لەھەبلىك ئۆلمەيدۇ. پىرئەۋن ئۆلىدۇ، ئەمما پىرئەۋنلىك ئۆلمەيدۇ. زالىملار ھازىرمۇ بار، پىرئەۋنلەر. قۇرئان خىتاب قىلىنغۇچىغا تونۇشتۇرماقچى بولغىنى پىرئەۋن ئەمەس، پىرئەۋنلىك، ئەبۇ لەھەب ئەمەس، ئەبۇ لەھەبلىكتۇر. قۇرئان پەيغەمبەرلەرنى ھېسابقا ئالمىغاندا، ئومۇمەن ياخشىلارنىڭ ئىسمىنى ئېنىق تىلغا ئالمايدۇ ۋە بۇ ئارقىلىق ئۇلارنى ياخشىلىقنىڭ سىمۋول خاراكتېرلىك ئوبرازى سۈپىتىدە ياد ئېتىدۇ. قۇرئاندا تونۇشتۇرۇلغان بىر ياخشى كىشى قىلغان ئىشىنى بۈگۈن ئۆزى تۇرۇۋاتقان ماكاندا قىلغان كىشى ئۆز دەۋرىنىڭ ئۇ ئوبرازىدۇر. يەنى قۇرئاندا تىلغا ئېلىنغان ئاشۇ ياخشى كىشىلەر قىلغان ياخشى ئىشنى قىلسىڭىز، سىز ئاشۇ ئادەم، ھازىرقى شۇ ئادەم بولغان بولىسىز دېمەكچى. يەنى ئاكتىپ، ئىيى، ئاكتىپ ياخشى بولۇڭ دېمەكچى. مۇھىم بولغىنى شۇ ۋە ياكى بۇ دەۋردە ياشاش ئەمەس، قانداق ياشىغانلىقىمىز، كىمنىڭ يولىدىن ماڭغانلىقىمىزدۇر. ۋاي، ئۇ دەۋردە ئانداق ئىنسانلار ئۆتكەن، مانداق ئىنسانلار ئۆتكەن، ئۇ، بۇ دەپ ھېلىقىدەك داستانلارنى، رىۋايەتلەرنى قاتتىق ئوقۇپ، كۆزلىرىمىزگە ياش كېلىپ كېتىدۇ. ئەمما ئاخىرىدا نېمە دەپ ھېس قىلىمىز؟ ھەي، بىز مۇشۇ دۇنيادا، مۇشۇ زاماندا ياشاپ قاپتىمىز ئەمەسما؟ ئۇلارنىڭ قىلغان ئىشىنى بىز قىلالمايمىز. ئاھ، پۇھ دەپ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇلار مېنىڭ دوستلىرىم دېگەن ئۈممەتلەر قاچان؟ كىم شۇلار؟ شۇ قۇرئاندا تىلغا ئېلىنغان ئاشۇنداق ياخشى ئوبرازلارنىڭ قىلغان ياخشى ئەمەللىرىنى قىلغان كىشىلەر. شۇنداقمۇ يا؟ ئىنشائاللا، خالىساق بىزمۇ بولالايمىز. بىزمۇ ياخشى ئىش قىلساق، قۇرئانى كەرىم شۇڭا قىيامەتكىچە كۈچكە ئىگە. يەنى ھېچقانداق بىر يەردە سەن بۇنداق ئادەم بولالمايسەن دېمەيلىك. ئەمما مۇشۇنداق ئادەم بولۇشقا تىرىشكىن دەيلىك. شۇنداقمۇ يا؟ شۇڭلاشقا بىر ئىنساننى، مەسىلەن، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئائىلىسىنى، ياكى بولمىسا نۇھ ئەلەيھىسسالامنىڭ ئوغلىنى، ئائىلىسىنى، ئۇلارنىڭ ئائىلىسىنىمۇ باشقىچە، ئۇنىڭ يولىدا ماڭمىغان ئىنسانلارنىڭ بارلىقىنى، بۇ ئىنسان بولغاچقا بۇنداق ئىشنىڭ بولىدىغانلىقى، خاتاسىز بىر ئىنساننىڭ يوق ئىكەنلىكىنى ئۆزىگە چۈشەندۈرۈپ، شۇڭا ھېلىقى بىز ھېلىقى نېمە ئىزدىمەي، پەرىشتە، مەلەك، شۇ مۇنداق ئادەم ئىزدىمەي، بىز خاتالىقىنى بولسا تۈزىتىدىغان، شۇنداقمۇ يا؟ ئۇنى تۆۋە قىلسا، ئاللانىڭ كەچۈرىدىغانلىقىنى بىلگەچكە بىزچۇ، ئانداق بولغاندىكىن، ئاللا ئەت-تەۋۋاب بولغاندىكىن، بىز ناھايىتى باغرىمىز كەڭلىك بىلەن، خەقتىن قۇسۇرلارنى ئىزدىمەي، ياخشى تەرىپىنى كۆرۈپ، ياخشىلىقنى ئاللانىڭ دەۋاتقان ئىجرا قىلىشقا، پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشى بولۇشقا تىرىشساق بولىدۇ. شۇڭا ئەمدى ئۇ يەردىكى ئوبرازلار دەيدۇ. مۇھىم بولغىنى شۇ ۋە ياكى بۇ دەۋردە ياشاش ئەمەس. قانداق ياشىغانلىقىڭىز. نەدە ئۆلگەنلىكىڭىز، نەدە، مەن ھەرەمدە ئۆلۈپ قالسام، بۇ ھەرەمدە ئۆلۈپ قالساڭ، ھەرەمدە ئەبۇ لەھەبمۇ ئۆلدى، باشقىلارمۇ ئۆلدى، نۇرغۇن كاپىرلارمۇ ئۆلدى، شۇنداقمۇ يا؟ مۇسۇلمان، يەنى نەدە بولساڭ مۇسۇلمانلارنىڭ قىلىقىنى قىلىپ ياشىساڭ، ئىنشائاللا، راھەت ياشايسەن. يەنى دېمەكچى بولغىنىم، ئاللا دەپ بەرگەن، ئاللانىڭ كۆرسىتىپ بەرگەن سىزىقى بويىچە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتى بويىچە ماڭساق، ئىنشائاللا، بىز تېخىمۇ سۈپەتلىك تۇرمۇش كەچۈرىمىز. ئۇ دۇنيا، بۇ دۇنيا بىز راھەت ياشايمىز، ئىنشائاللا. سىناقلار بولىدۇ. ئۇ سىنايمەن دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئاسان ئەمەس جەننەتكە كىرمەك. قۇرئان قىسسىلەر ئارقىلىق تەسەۋۋۇر، ئەقىل، شەخسىيەت ۋە ھاياتنى شەكىللەندۈرىدۇ. قۇرئان قىسسىلەر ئارقىلىق ئەقىل، شەخسىيەت، ئۇندىن كېيىن، قىسسىلەر ئارقىلىق تەسەۋۋۇر، ئەقىل، شەخسىيەت ۋە ھاياتنى شەكىللەندۈرىدۇ دەيدۇ. يەنى تەسەۋۋۇرىمىز خاتا كېتىپ قالسا، يەنى ئاللانى، مەسىلەن، ئاللا تەسەۋۋۇرى خاتا بولسا يا پەيغەمبەر تەسەۋۋۇرى خاتا بولسا، ئىشتىن چاتاق چىقىدۇ شۇڭا. ئۇندىكى ئەقىل، شەخسىيەت ۋە ھاياتنى شەكىللەندۈرىدۇ. قۇرئان قىسسىلەر ئارقىلىق خىتاب قىلىنغۇچىدا فاروق بىر ئەقىل شەكىللەندۈرىدۇ. يەنى فاروق، يەنى فۇرقان، ئاق ۋە قارىنى ئايرىپ تۇرىدىغان، شۇنداق ئەقىل پەيدا قىلىدۇ. ياخشىلار بىلەن يامانلارنى، ھەق ئەھلى بىلەن باتىل ئەھلىنى، مۆمىنلەر بىلەن كاپىرلارنى، سالىھلار بىلەن پاسىقلارنى، زالىملار بىلەن مەزلۇملارنى ئايرىيالايدىغان بىر قابىلىيەت بەرپا قىلىدۇ. بۇ سەۋەبتىن قۇرئان «كىم كىمدۇر؟» سوئالى ئۈستىدە توختىلىشنىڭ ئورنىغا، «كىم ھەقىقەت ئالدىدا قايسى سەپتە تۇرۇۋاتىدۇ؟» يەنى «كىم كىمدۇر؟» دېگەننىڭ ئورنىغا، «كىم ھەقىقەت ئالدىدا قايسى سەپتە تۇرۇۋاتىدۇ؟» سوئالىنىڭ جاۋابى ئۈستىدە توختىلىدۇ. ۋە بىزگىمۇ بۇ سوئالنىڭ جاۋابى ئۈستىدە ئىزدىنىشىمىزنى تەۋسىيە قىلىدۇ، قېرىنداشلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ھەبىبۇللا ئابلىمىت قېرىندىشىم، سونگۈل گۆزخانىم قاردىشىم، ئىبراھىم قايا قاردىشىم، ھەممىڭىزگە ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. يەنى قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى، بۇ كىتابتىن، يەنى ئۇيغۇرچە چېۋىرىسىنى، تەرجىمىسىنى ھەر كۈن فېيسبۇكتا جانلىق يايىن ئارىچىلىقىيلا فېيسبۇك قۇرئان ھالقىمىزنى ياپيورۇز. بۈگۈندە 62-سۈرە، سۈرە كەھفكە گەلدىك. O yüzden بۇرادا داۋام ئېدىيورۇز. ئاز قالدى، بۇنى دا بىتىرىجەز. كەھف سۈرىسى بەك ئۇزۇن بولغاچقا، بۇنى بىر قانچىگە بۆلەپ قىلمىساق بولمايدىكەن. بۈگۈن زادى قۇرئان سۈرىلىرىنىڭ قۇرئاندىكى قىسسەلەر زادى نېمە دېمەكچى دېگەن مەزمۇن توختىلىپ، ئىنشائاللا ئەتە قالغىنىنى داۋام قىلىمىز. يەنە بۇ قىسسەلەردىن بەزىلەرنىڭ باشلىنىشىدا ئۇ قىسسەنىڭ ھەق بىلەن، يەنى بىلھەق بايان قىلىنغانلىقى ئالاھىدە ئەسكەرتىلىدۇ. خۇددى كەھف سۈرىسىنىڭ بېشىدىكى ساڭا ئۇلارنىڭ ھېكايىسىنى ھەق بىلەن، يەنى بىلھەق ئېيتىپ بېرىمىز دېيىلگەندەك شەكىلدە باشلىنىدۇ. يەنە ئادەمنىڭ ئىككى ئوغلىنىڭ قىسسەسىنىڭ ھەق بىلەن بايان قىلىنغانلىقى ئىپادىلەنگەن. يەنى مائىدە 27دە. بۇ ۋە بۇنىڭغا ئوخشايدىغان قىسسىلەرنىڭ بېشىدىكى ھەق بىلەن ئىبارىسىدە نېمە نەزەردە تۇتۇلغان؟ يەنى بۇ سوئالغا بېرىلگەن جاۋابلارنىڭ ھەممىسىنى تۆۋەندىكىدەك ئىككى نۇقتىغا يىغىنچاقلاش مۇمكىن. بىرىنچى، ھەق بىلەن بايان قىلىشتىن مۇددىئا بۇ قىسسىلەرنىڭ ئۆزگەرتىۋېتىلگەن ۋارىيانتلىرىنىڭ ئورنىغا توغرا بولغان ئەسلى شەكلىنى قويۇش. قۇرئان نازىل بولغان مۇھىتتا بۇ قىسسىلەرنىڭ كۆپىنچىسىنى كىشىلەر بىلەتتى، لېكىن ئۇلار توغرا ئەمەس ئىدى. چۈنكى بۇ قىسسىلەر بۇزغۇنچىلىققا ئۇچراپ، ئىچىگە يالغان، ياۋىداق نەرسىلەر قوشۇلۇپ كەتكەن بولۇپ، ئەسلى شەكلىنى بىلگىلى بولمايدىغان ھالغا كېلىپ قالغان ئىدى. بۇ غەلىتىلىك ھېس قىلغۇدەك بىر مېتود ئەمەس. بۇ ئۇسلۇبنىڭ ئەڭ زىل نۇقتىسى قۇرئاننىڭ قىسسىلەرنى بايان قىلىش مەقسىتىنىڭ قىسسىلەرنى ئەسلى ۋە بۇزۇلمىغان ھالىتىگە قايتۇرۇش ئەمەسلىكى، ئۇلارنى بىر بىلىم ئۇنسۇرى، بىر مەلۇمات ئۇلى سۈپىتىدە نەقىل قىلمىغانلىقىنى نەزەردىن ساقىت قىلماسلىق كېرەك. ئاللا پەقەت قىسسىلەرنىلا ھەق بىلەن بايان قىلىپ قالماستىن، باشقا ئايەتلەردىمۇ زىكىر قىلغىنىدەك، ئاسمانلارنى ۋە يەرنى ھەق بىلەن، بىلھەق بىلەن ياراتقان، يەنى ئەنئام 73، ئەلچىنى ھەق بىلەن ئەۋەتكەن، بەقەرە 119، كىتابنى ھەق بىلەن نازىل قىلغان، بەقەرە 176، ئاللاھنىڭ ئايەتلىرىنى ئۇنىڭغا ھەق بىلەن ئوقۇغان، بەقەرە 252، پەرىشتىلەرنى ھەق بىلەن چۈشۈرگەن، ھىجر 8. بۇ سەۋەبتىن قۇرئاننىڭ ھەق ئۇقۇمى بىلەن ئىپادىلىگەن نەرسە بايان قىلغان ۋەقەنىڭ تارىخى بولۇشىدىن كۆرە مەقسىتى بىلەن مۇناسىۋەتلىك. ئىككىنچى، ھەق بىلەن بايان قىلىشتىن مۇددىئا توغرا بولغان بىر غايىگە ئۇل قىلىپ ياكى مۇتلەق ھەقىقەتنى شۈبھە كەلتۈرۈپ دېگەننى بىلدۈرىدۇ. چۈنكى قىسسىلەرنىڭ ھەق بىلەن بايان قىلىنىشى ئارقىلىق تارىخىي بىر مەلۇماتنى تەستىقلاش، تۈزىتىش ئەمەس، قۇرئاننىڭ نازىل قىلىنىش غايىسى بولغان ھىدايەت مەقسەت قىلىنغان. زاماخشىرى مائىدە سۈرىسى 27-ئايىتىدە ھەق بىلەن بايان قىلىنغان ئادەمنىڭ ئىككى ئوغلىنىڭ قىسسىسىنى تەپسىر قىلغاندا، بىلھەق ئىبارىسىنى بىلغەرەزىس سەھىھ، توغرا بىر مەقسەتكە ماس ھالدا دەپ مەنا ئېيتقان. بۇ قۇرئاننىڭ قىسسىلەر ئارقىلىق نېمىنى مەقسەت قىلغانلىقىنى ئېنىق بايان قىلغان ئايەتلەر بىلەن بىردەكلىككە ئىگە. مەسىلەن، بۇ خىل قىسسىلەر بىلەن نېمىنى مەقسەت قىلغانلىقىنى قۇرئاندىن سورىغان ۋاقتىمىزدا، قۇرئان ئۆزىنىڭ نازىل بولۇش مەقسىتىنى بايان قىلماقتا. ئەراپ 176، يۈسۈپ 111 ۋە ھۇد 120-ئايەتلەر بۇنىڭ دەلىلى. سۈرىدىكى بەش قىسسە، يەنى مەسەلنىڭ مەقسىتى كەھف سۈرىسىدە بەش قىسسە مەسەل بايان قىلىنغان. يەنى بۇ سۈرىدىكى بەش قىسسە مەسەلنىڭ مەقسىتى دېگەن تېما ئىكەن. بۇنى ئەمدى ئەتە ئىنشائاللا، ئەتىكى دەرسىمىزدە بىرگە ئۆگىنىپ ئۆتسەك قېرىنداشلار. بۈگۈن زادى قۇرئان سۈرىلىرىنىڭ، قۇرئاندىكى قىسسىلەر زادى بىزگە نېمە دېمەكچى، نېمە ئۈچۈن مۇشۇنداق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قىسسىلەرنى بايان قىلدى. ھەتتا بەزى قىسسىلەر بىر قانچە قېتىم بايان قىلىنىدۇچۇ. ئانداق بولغاچقا، بۇنىڭ زادى ئاللانىڭ مەقسىتى نېمە دېگەن توغرۇلۇق توختىلىپ، نېگىزىنى ئېيتساق، بۇ يەردىكى ئادەم كىم ئىكەنلىكى مۇھىم ئەمەس، ئۇنىڭ قىلمىشى، ئۇ يەردىكى تەجرىبە بەك مۇھىم. شۇلاردىن بىر ساۋاق ئېلىشىمىز كېرەك، دەرس ئېلىشىمىز كېرەك دېمەكچى. شۇڭلاشقا، قۇرئان قىيامەتكىچە بۇ ھۆكمى كۈچكە ئىگە بولغان بىر كىتاب بولغاچقا، باشقىلار دېگەندەك، ئاشۇ ۋاقىتقىلا خاس ئەمەس. بۇ قىيامەتكىچە كۈچكە ئىگە بىر كىتاب. ئانداق بولغاچقا، ئىنساننى ياراتقان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننىڭ قىيامەتكىچە قانداق بىر يوللاردا مېڭىپ قالسا، خاتا يولدا ماڭىدىغانلىقى، ئۇنىڭ قانداق نەتىجە بېرىدىغانلىقىنى ئاللا بىلىدۇ. بۇ ھېلىقى تەبىئەتنىڭكى بىر، تەبىئەتنىڭ قانۇنى بولغانغا ئوخشاش، ئىنسانىيەتنىڭمۇ، ئىجتىمائىي جەمئىيەتنىڭمۇ بىر قانۇنى بولىدۇ. يەنى، مەسىلەن، پسىخولوگلار بار، جەمئىيەتشۇناسلار بار، ئۇلار نېمىنى تەتقىق قىلىدۇ؟ شۇ ئىنسانىيەت جەمئىيىتىنىڭ قانۇنىيىتىنى. زادى قانداق قىلغان چاغدا بۇ ئىنسانلار تېخىمۇ ياخشى بىر ھاياتنى كەچۈرەلەيدۇ؟ قانداق قىلغان چاغدا بۇ ئۇرۇشلارنى توختاتقىلى بولىدۇ؟ قانداق قىلغان چاغدا بىر-بىرىنى ئۆلتۈرىدىغان بۇ ئىنسانلار بىر-بىرىنى ئۆلتۈرمەيدىغان، بىر-بىرىنى سۆيىدىغان ھالەتتە، ناھايىتى تىنچ بىر مۇھىتتا ياشايدىغان بولىدۇ دېگەننى تەتقىق قىلىدۇ. ئۇنىمۇ شۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئان كەرىمدىكى قىسسەلەر ئارقىلىق، ما قىلىقنى قىلساڭلار، مانا بۇرۇن مۇشۇنداق بولغان، مانداق بولىسىلەر. ما ياخشى ئەمەلنى قىلساڭلار، مانداق ياخشى ياشايسىلەر. ئۇنىڭدىن كېيىن جەننىتىڭلارمۇ، بۇ دۇنيانىمۇ جەننىتىڭلارغا ئايلاندۇرىسىلەر. ئۇ دۇنيادىمۇ سىلەرگە جەننەت ۋەدە قىلىندى. ئاشۇ جەننەتلەرگىمۇ كىرىسىلەر دەيدۇ. شۇڭلاشقا، بۇ يەردە ئارزۇ ئالىموۋا قاردىشىمىزمۇ بىز بىلەن بىرگە ئىكەن. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. بۈگۈنكى 62-سۈرىلەرنىڭ نازىل بولۇش تەرتىپى بويىچە 62-سۈرە كەھفنىڭكى بىرىنچى قىسمى، 62دە 1 دەپ يېزىپ قوياي بۇ يەرگە. 62دە 1. ئىنشاللا ئەتە 62دە 2نى قىلىمىز. مۇشۇ يەردە تۈگەيدۇ دەرسىمىز. ئەگەر سىلەر بۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن بۇ كىتابنىڭ تور كىتاب، يەنى PDF نۇسخىسىنى ۋە ياكى ئەپ كىتاب، قولۇڭلاردا ئاندرويد تېلېفون بولسا چۈشۈرۈپ ئوقۇيالايسىلەر. ئۇلارنى چۈشۈرۈپ بىز كۆرمەكچىدۇق دېسەڭلار، مانا قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دەپ ئەپ كىتاب ياساپ قويدۇق، قېرىنداشلار. بەلكىم ئۇ ۋاۋ دېگەننى كۆرگەنسىلەر. بۇنى باسقاندىن كېيىنلا بۇ ئېچىلىدۇ بۇ كىتاب. يەنە. بۇنى ئۇ يەردىن چۈشۈرۈپ كۆرەلەيسىلەر. يەنە بىز ئۇنىڭ ئادرېسىنى دەپ قوياي. فېيسبۇكتىن تور كىتاب. تور كىتاب دەپ ئىزدىسەڭلار فېيسبۇكتىن چىقىدۇ. ئاشۇ يەردىن ئاندرويد تېلېفونىڭلارغا چۈشۈرۈۋېلىڭلار. PDF تور كىتاب نۇسخىسىنى چۈشۈرۈپ ئوقۇڭلار، ئىنشائاللا. باشقىلارغا تارقاتساڭلارمۇ بولىدۇ. ئىنشائاللا، ئۇ كىتابلارنى بىز تەرجىمە قىلدۇق. بىز ئۇنى ھەق ئالمايمىز. ئۆزۈڭلار چۈشۈرۈپ ئوقۇساڭلار بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەگەر بېسىپ بىزگە تارقاتساڭلار بولىدۇ دېسەڭلار، ئۇ چاغدا بىز ئۇنى بېسىپ، مەلۇم مىقداردا پۇلىنى ئۆتىسەڭلار، بىز ئۇنى تارقىتىپ سىلەرگە ئېۋەتىپ بەرسەكلا بولىدۇ. ئۇ يەردە چاتاق يوق. ھەر زامان خىزمىتىڭلارغا تەييارمىز. ئەگەر ئۇنى ئۆزبەكچىلەشتۈرىمىز، ياكى بولمىسا قىرغىزچە، ياكى بولمىسا قازاقچىلاشتۇرىمىز، ياكى بولمىسا قازاقىستاندىكى ئۇيغۇرلارنىڭ ۋە ياكى ئۆزبېكىستاندىكى ئۇيغۇرلارنىڭكى ياخشى پايدىلىنىشى ئۈچۈن ئۇنى سلاۋيان يېزىقىغا ئايلاندۇرۇپ، بىز PDF تور كىتاب نۇسخىسىنى ياكى بولمىسا ئەپ كىتاب نۇسخىسىنى پايدىلىنايلى دېسەڭلار، ئۇ توغرىلىق ھەمكارلاشساق، سىلەرگە ۋورد نۇسخىسىنى بەرسەك، ياكى بولمىسا ئۇنى شۇنىڭغا ئۆزگەرتىپ بەرسەك، يەردىن چۈشۈرۈۋالساڭلار بولىدۇ. بۇ توغرىلىق ئىنشائاللا فېيسبۇكتا ئۆزئارا ئالاقە قىلساق بولىدۇ. ئۇنداق بولسا، ھەممىڭلارنىڭكى بۈگۈنكى دۈشەنبە كۈنىگە خەيرلىك كېچىلەر. بەزى يەردە كۈندۈز بولدى، ئامېرىكىدا، ياپونىيەدە كېچە ئۇيقۇدا ئىنسانلار، ۋەتىنىمىزدىمۇ شۇ. ئانداق بولغاندىكىن بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە تۈگىدى. ئىنشائاللا، ئەتە كەھف سۈرىسىنىڭكى داۋامىنى، يەنى قۇرئان سۈرىسى، كەھف سۈرىسىدىكى بەش دانە قىسسە بىزگە زادى نېمە دېمەكچى دېگەننى تىڭشىماقچى بولساڭلار، ئىنشائاللا، ئەتە فېيسبۇكتا ئەتىگەنكى فېيسبۇك قۇرئان ھالقىمىزغا داخىل بولغايسىلەر. ئىنشائاللا، 8:30دا باشلىنىشى مۇمكىن. ۋە ئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.